मुशरिक इंदर तो विलायत फकी बारियानो बिल्कुल खुई पटक पुले से रिवायत होता है मोनी शिकानु ना कुरान ने रिवायत गासुची की मुखालिफत बक विलायत फकिया खुदा ना मुखालिफत बस इंदर कसल में नुज़ुज़ इमाम खुमैनी पे को अब इमाम सादिक पे आपस कहते हैं ये कसल पुज़र ना यंती ज़हमत को तमाम फ़ैज़ा हकम बिहुक्मिना नाम संग गासुची की गा मुज्तहिद चीज़ नचा अहले बेती हुकुम माशरिया इजराक बो हुकुम तस प्याग बोज़ फलान मबोज़ फिस्तान मबोज़ हुकुम तस नची हुकुम पो खोज इजरा बस फलम यकबल मिन हो म्यूनिस दे हुकुम पो तामिल मबस म्यूनिस दे हुकुम पो मबस मबान चीज़ से नर इस्तखफ़ बिहुक्मिल्लाह खुदा ये हुकुम पो कहाँ था कता से खुदा ये हुकुम पो कहाँ था कता से व अलैना अर्रद नचंग रिजक बसिन नचंग रिजक कतुं वर्रद अलैना अर्रद अल्लाह अगर कतुं नचंग आयमोन रद बस बचारेना खुदा रद बसे बस हदीस अव्वल पो रोशन सों के विलायत फकीन में सो बल्कि इमामत इमिन सो इमाम ची कि या में खान ची इमाम सुला इमाम में खान ची इमाम जस नारीना इमाम ना हजारों इमाम जो इमाम चीज के मिलुस वाना दू अतल रोशन सो विलायत फकीन में सुख जरबयत पो वजिस पर बातिल वहीं से रसी देखिए यारे से रवायात होंसा और नहीं से रवायात को यारे से कामिल मखूमा छोन चिक्चा दे लोग दे ये रवायात को नाम सा नकल बना रवायात को कामिल दे यारे से उसूल काफिया नो नकल बेत अन उमर इब्न हंजला قال سألت أبا عبد الله يرد إشارة سبب سألت أبا عبد الله عليه الصلاة والسلام عمر ابن حنزلة سيس زدت ناس سؤال بعد إمام جعفر الصادق شيخ بولا عن رجلين من أصحابنا بينهما منازعة في دين أو ميراث إمام جعفر الصادق سؤال بعد نتي شيء درميان من دانيس كون نزاع جو يا نبولنجي باريانو يا ميراثيانو دی صورت به وقت کو کنی زا چاچیگنا ده زمان به امام جعفر صادق زمان که سویت با اولی که بنی امیه بونیت با ده بلزلا بنی عباس بونی حکومت یت با نیدی شیعو کنی شیبت فتحکم الى سلطان یا بنی عباس بونی که رجوع بات با خو حکیمی جورین या व इलल क़ज़ा या खुद दौलत मज़ना कोई काजी चीज़ के पा आया हिल्लु ज़ालिक आया जो जायज़ न जो हलाल इना قال इमामी फ़िक़्स कसलमुस मन तहाकमा इलैहिम अगर सुची कोई तरफ लगा तो हुक्म चले सुमज़ नारी ना शी हक़िन या हक़िन अरंग सुसी हक़ चले सुमज़ أو باطلين يا يانتي نحق لا يانتي سكتي يا لو سوسي سكت بي فرد مثلا مالي فرد يا يانتي سكتي ادعاء بس ده سكت بغاتي انزره قطوة تنصوم فإنما تحاكم إلى الطاغوت طاغوت يصوم لتقصين الطاغوت يشانتي انزره وما يحكم له دتيك حكم تمدام كي فرد فإنما يأخذ صحتا من تغنى أجار كتير وده حاكمي جور بيشتي عنونا كي حكومي كتيش أخذ بسنا مولدار صاد يعني مولدار حرام وإن كان حقا ثابتا أجر تمال بخلين غني مال بوتي كيزول بكتزت نحن ناس حاكمي جور كسوسات جيزا بسؤالتم لأنه أخذه بحكم الطاغوت طاغوت حكومي كخذ أخذ بسين وقد أمر الله خداوند عالمين شخص آمر بسد أن يكفر به من تخصن الطاغوت لإنكار سون طاغوت لقول مبوس منكر سون فيك رجوع مبوس قال الله تعالى يريدون أن يتحاكموا إلى الطاغوت باقي إرادة بيت حكم تامة الطاغوت الله وقد أمروا ديك يا وقد أمروا أمر باسون أن يكفروا به كنتسي دطاغوت تلال بواسون بلكي كل نرس إنكار سون
زریوت امامی فیقوسیس خداوند عالمی فیق بی آیات استشهاد بس کسلمون جایز من زربتك نراويس زرت عمر ابن حنزل اسيس قلت فكيف يصنعان چی بچین جو دیگه اسکو مثلا اینجا تین دکتاتینا کوئی کده جایز بسو کوئی وظیفه پوچین تا نتی در میان هم درست دشتی کرگیلیانو نتی عوام کن نزاسون زسنارینا او ده زمان بیا سوال بزده گن جل مسئلو ده نتاین کنگیس که چی بچین جو زر سوال بانا فكيف يصنعان کنگیس که چی بچین بنا قال ينظراني كويس نظر بار وشدين قال إلى من كان منكم كنتش يعنونا دكتك ممن قد روى حديثنا نجي حديث روايات بعد نجي كتن حديث ينزل قال الصالح قال الباقي ذر كنيوت ها أيوم عليهم السلام شاقي شتياننا پیغمبر شتيان روايات كونسيوتان ونظر اود شخص بوز نظر به چی حلالنا نچی حلال بود لا و حرامنا گاچیس بو امام جعفر صادق فیقبود حرام بسید امام محمد باقری فیقبوس گاچیس بو حلال بسید ضربیت پل خود نظر بد و عرف احکامنا کن لا تقفیت معرفتیت معلومیت نچی حکم بچین ضربیت بد بو اودر تقوایت کن کنیز حکم کن بیان برگوشید دستانگات علماء که چه رجوع بسین عوام کن علماء کوئی که رجوع باید باید علماء کنیز خدا و رسول حکم چید که چین زنسون و ایلا حکومت نگوی برا کن چیزون کنتی در اپنا زنسناری نه فلیرزو بی امامی بیابودی که دل دل کسال مد فلیرزو بیهی حکمن من تاند کنتان راضی سوشی ہے اودر عالم پوسیس حکم چیتان زسناری نا نچی حلال بسکن بو حلال بیان بزن نچی حرام بسکن بو حرام بزسناری نا چیا فإنی قد جعلته علیکم حاکما من تغسن اودش اسکن کن نچی حدیث کن فتایت کن کن چنتی که حاکم قرار تانسین چنتا حکم بکن کن گونگین خود امام جعفر صادق زمانی انو خب جو سوال چی گونچازین آیا واقعا او ده امام جعفر صادق شخص پوسید عالم چی لنگاچی به عرفت از کن کن حاکم قرار تانا او ده زمان برنو خود امام جعفر صادق شخص پو ها تمام نامی که حکم میدید پر حکیمینا خود امام جعفر صادق افضل الصلاة و السلام یقول لیس لمزیقنا تقینا خطر جانی خطر تقیل دوبا اما علماء کل ضربواکن تا ولایت فقیه نه نامی که چند حکم تو ضربانیم چاچنا جعلت عليكم حاكما دكر كسلم فإذا حكم حكم تو بحكمنا زلده يعني چی نچاستانس بحكم بو نكون چی طلبنا نچاستانس بيوتي نچاست حلال بس كان نچاست حرام بس متعب يقبو زرنا فلم يقبله منه اگر او ده عالم بشيتن او ده حاكم بشيتن قبول مبززنا فإنما جي شخص بوسيس استخف بحکم الله خدای حکم بکوسید لکسل تو بسین خفیف بسین و علینا رد نچرد بسین نچرد زرست با کنتی در میان حاکمی جوری که مسون ہے بلکه اوده عالم چی کسون سے کنت سوال بوزد عالم پوسی امامی فیقوجیو کسالی بیوسد پیغمبری فیقوجیو کسالی بیوسد زرزد نچسیز نچرد بزد و رد علینا وراد علينا نجازت من الراد على الله خدا رد بسين وهو على حد شرك بالله من تقصنا جو خداوند عالمی فيقوي حكم برد بزسنارينا شركنا نسيقين وهو على حد شرك بالله لذا بس گی روایات بو آیا ولایت فقیر این سوگا آیا گی yeresi darmiyani anu peygamber kuri zamanı anu peygamberi fiqh hakim peygamber zala ayyuma aleyhisselam devel zala decik imam zamanı fiqh gıybeti kubra çana ulema kun kunçin ve du aya
جي مطلب بوجي كسل بو غيبة كبرى ينوزس كان كيك إنسوغا يا إمام جعفر الصادق أفضل الصلاة والسلام زمان ينوك غاز زمانات ينوك سوچيك لشيزس ناريكنا إمام جعفر الصادق يفقي حكم بجوين إمام محمد باخر يفقي كسل بجوين پیغمبر يفقي كسل بجوين قرأ أودش يسكن كوريكا چيسون كنتان ورجوسون وكوغي زسكن بكنتا عمل بوس درس ngati yana zaman bukurian uktos ngati zaman pianu inna sana samti masalan fuqaha kun najafna qomna bachhade yotkani de mujtahid kun ngata dundulla yonsa dershazina men balki odanu yons bayot bi tolaba kun loks sonse hukum buju inzer bachingna awam kun goy ka amal bedde بس جي حديث بو ولاية فقير ومسون عاسد أحمد جو آية ولاية فقير وإنزوا جي مطلب بو ولاية فقير من تقدر تغلق تقفصوا إمام جعفر صادق أفضل الصلاة والسلام شاقوسيس درميان ينو من دنيس نساسو زسناريقنا شنت الرجوع بود ودا چنگتي أحكام كونيكا تقفايت كان كونيكا تاتينا بس جي حديث كون يالسيس جينو جي ولاية فقينو ربط يطلوا ربط مت بيت بي مسألة بيلا لا واضح سون لذا نسجي روايات بي مطابق جتك نتي يلكن يصوم فيت بي لاس بدو إنده دولة جان دو ولاية فقيه إنده بيت بو من مثل أغا حكيم توخصوصيس جتك نتي جشتك كارجيلا غا نزاع تشون زسناريقنا ده زمان بنكزري يوتي إنسوك جمعية العلماء كنتسيس كوين شتيا كنتان مرافعات كرشي هي كنتان سونسنا نايكي انا نجاب سيكا اغا حكيمي شتيا لذا خود اغا محسن حكيمي دچي دشتك كرجل علماء كلنا اده زمان پیتانس بيوت بي عبارات بجوين اغا حكيمي بر جميع مسلمين ومؤمنين تمام مسلمان مؤمنين أهالي كارجل ولداخ حفظهم الله تعالى خدا حفظ بشيك إن باید در تمام مرافعات يعني قا نزاتي سوز اسنارقنا بلنچيانو يا إرسيانو قاتيشيانو سوز اسنارقنا مرافعات شرعية رجوب حضرات جمعية العلماء كسر الله أمثالهم نباید يعني كويك رجوع وزردوك ده وقتی که كويك رجوع وزنارك نا آیا كون ولاية فقيه قرار تنسينا كون ولاية فقيه انزرينا لذا آینده ای از بدو این پسگی روایات نسکو دچی روایات نس نقل بسان ولایت فقیه باریانو گوپر واضح ولایت فقیه باریانو من ولایت فقیه باریانو گی روایات نسکت کن پو واضح باطل انزر بد پو روشن یود تمام مؤمن مؤمنا کنی سیز دیانو کی کر بازس دارگ نه لذا انشاءالله ولایت فقیه باریانو دچی رسیز قرآن روایات یود ها ایمیش جان روایات یود ریشه یود کی ولایت فقیه پول درستا انشاءالله آینده تمام ما مؤمن مؤمنا کن تمام ما سیز انشاءالله بنده حقیر سنگنت آینده انشاءالله انتظار یود اوده قرآن آیات پو ولایت فقیه نکائن یا روایات کنگارین آیات کنگارین ضربت پنی انتظار یود فعلا جنس کو
نتان لروشن سون گیو ولایت فقیه که دلالت بامت سو بلکی گی که استلال باید پو باطل انزل پو روشن سون و السلام علیکم و رحمت الله و برکاته. Yung naging mo sa tami, dami mo sintanga. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى